السلام علیکم، welcome to my YouTube channel. وش اتکے، خوش آمدید، بھلی کرے آیاں، جی آیاں نوں پکے راگلے۔ آپ لوگوں کا بہت بہت شکریہ کہ آپ لوگ میرے چینل کو سبسکرائب کر رہے ہو، ویڈیو لائک کر رہے ہو، شیئر کر رہے ہو۔ آپ لوگوں کی تعاون کی وجہ سے آج 1K subscribe complete ہو چکے ہیں۔ جو نئے لوگ میرے چینل پہ آ رہے ہیں تو سب سے پہلے میرے چینل کو سبسکرائب کریں، میرے ویڈیو لائک کریں، شیئر کریں، کمنٹ کریں۔ آج کی ویڈیو میں میں آپ لوگوں کو ملواتی ہوں اپنے علیم بھائی سے، جو راستے میں آتے ہوئے ہم سے لڑ جھگڑ کے گاڑی سے اتر گئے تھے، تو ان سے پوچھتے ہیں کہ وہ پارک تک کس طرح پہنچے۔ مجھے یقین نہیں تھا کہ وہ دوبارہ پارک میں آئیں گے، لیکن ابھی میں نے دیکھا کہ وہ آ رہا تھا، تو میں نے اس کو کال کی، وہ ہمارے ہی روم میں آ رہا ہے۔ کھانا کھانا ہے؟ ورگ ورگی کال آئی ہے کہ میں کچھ کمنٹ کاں، بلوچی کنے، بلوچی کنے ورگ ورے، نان ورے، دالے بوڑا ککڑا انچو وشا مار۔ من شیک میں زارا باجی، مرچی من گاڑی چے لائن تک انچو یوگا، من یوگا اتکگاں پندا، 16 کلومیٹر پندا اتکگاں، پادانی آلا بچار غریب بیگن، غریبی چوکیاں۔ چے بگوشاں؟ ویسے بھی باجی آج کل میں ساؤنڈ داتگاں با، 1K اشتا مارا کجا لفٹ کن۔ کنی۔ چوشاں، اچھی آواز ہوں دستا چکتے۔ علیم، ما ترا یلہ داتا، تو وت گاڑی ءَ چہ زار کتا ایر کپتگے۔ ما ترا زار کتا، جوان کتا، جوان کتا، بیا تو غریب زارے بی بی۔ چلو، مٹھو کے ہاتھ چوم کر آتے ہیں۔ اتنا اچھا کھانا بنایا مٹھو نے۔ لیاقت بھائی کے مزے والے نہیں ہوتے، مٹھو کے کھانا اتنا مزے والا ہوتا ہے، پوچھو مت۔ مہمان ہے، دیکھو، اتنا بڑا میں۔ کھاؤ گے؟ ہاں۔ نہیں، دینا نہیں ہے۔ دینے کے دن میں پیدا نہیں ہوا تھا۔ جس دن چیزیں بٹ رہی تھی نا، اللہ تعالیٰ نے بولا، اس کو روکو، اس کو کل کنجوس والے دن پیدا کرو۔ کینٹین کے کھانے چھوڑ کے یہاں پہ کیوں آئے ہو؟ دل بھر گیا، روسٹ، زنگر، بروسٹ، چکن رول، چکن تکہ، دل بھر گیا، بریانی۔ میں نے کہا، چلو دال سے انجوائے کرتے ہیں۔ یہ سالن کیسا بنایا آج مٹھو نے؟ وہی تو میں کہہ رہا ہوں، مٹھو کا ہاتھ چومنے کو دل کر رہا ہے ایسے، ایسے، ہے کہ نہیں؟ کبھی کبھی سالن تو ایسے بناتے ہیں، جی نہیں کرتا کھانے کو۔ لیاقت بھائی جس دن بناتا ہے نا، تو بس ہم یہ رزق ہے، میں نہیں بولتا، میں دیکھتا بھی نہیں ہوں۔ کون؟ لیاقت بھائی بناتا ہے جس دن۔ ان کے ہاتھ کی کھانے مزے کی ہوتی ہے۔ نہیں، اتنا بڑا شیف ہے، لیکن کھانا بنا، ہاں، دال چاول اتنی مزے کی بناتا ہے، پوچھو مت۔ مٹھو کے سالن کبھی کبھی بہت بد ذائقہ ہوتے ہیں، لیکن آج بہت اچھا بنایا اس نے۔ کیا ہے اس میں؟ ایک تو دال ہے، دوسرا سالن کیا ہے؟ مرغی۔ کھایا پھر بھی پتہ نہیں کہ کون سا تھا۔ مرغی، چکن کڑھائی تھا۔ چکن کڑھائی، کڑھائی۔ چکن کڑھائی بیتگاں، تش بلوچی نزان، اردو نزانا، وتی بلوچی کنتی۔ چکن کڑھائی بیتگاں مرچی۔ اپروزا انچو مگنی ہے رے۔ اپروزا جی شپ جد وقت شپ بلائے نہیں پادا، اٹھو، اٹھو، جاگو۔ اٹھو گیا اندھیرا، ہوا اجالا، چمکا چمکا صبح کا تارا۔ علیم، عطا اللہ اشکن کہتے ہیں۔ عطا اللہ شیشگان تو بندی کیوں کہتے ہیں؟ سر لگ رہا، آواز نہ رو نا، شیشے تو کے آواز نہ رو میں۔ اے گپے اشکنے۔ من سبسکرائب کنتے نا، جدی۔ من گڑا رواں۔ سبسکرائب من اوشتات نہ، قسم ابر نہ کرا۔ شما واسطہ اوشتات نہ۔ جلدی کنے وارا۔ جلدی۔ ہرچی نہ پتا وہ سبسکرائب کنتے، من دال ککر دے نہیں آتے، سبسکرائب کنتے۔ چینل سبسکرائب بکنے۔ ہاں، چینل سبسکرائب بکنے، شیئر بکنے، کمنٹ بکنتی۔ لیکن وارا کمنٹ تو کوئی یکی ہمارے لکھی اردو مت کرو، بلوچی کرو، بلوچی نہیں کہ گڑا اچھا، اردو میں قومی زبان ہے۔ درو علی، یہ بلوچ نہ چارنتی، اردو والا بھی چارنتی، پنجابی بھی چارنتی، ہے نا؟ ہاں، پنجابی چی یاد ہے، سکھ میں ایک فرینڈ ہے، ست سری اکال منا بگو۔ گلمیت بھائی، ست سری اکال۔ انڈیا والو، ست سری اکال، نمستے۔ انگت تو میں پین نیستی، پین استی اردو آنی میں۔ جی ویورز، آپ لوگوں نے علیم بھائی کی باتوں کو تو انجوائے کیا ہوگا۔ اصل میں آج ہم لوگ آ رہے تھے وائلڈ وینچر واٹر پارک، تو میرے ساتھ اور بھی کولیگز ہوتے ہیں گاڑی میں، تو علیم بھائی کا ان لوگوں سے جھگڑا ہو گیا۔ بیچ راستے میں ہی وہ گاڑی سے اتر گیا تھا۔ اب کیسے یہاں تک پہنچا ہے وہ صحیح سے بتا نہیں رہا۔ آپ لوگوں نے بھی اس کی باتیں سنی ہوں گی، دیکھا کہ وہ کیا کیا کہہ رہا تھا۔ امید کرتی ہوں کہ آپ لوگوں کو میرا آج کا ویڈیو پسند آیا ہوگا۔ اگر ویڈیو پسند آیا ہے تو پلیز لائک، شیئر، کمنٹ لازمی کیجیے۔ جتنا ہو سکے اس کو شیئر کریں اپنے واٹس ایپ گروپ میں، انسٹاگرام پہ، ایف بی پہ، جہاں پہ بھی آپ کر سکتے ہیں تو اس کو شیئر کریں۔ آج کی ویڈیو میں یہیں تک، ملتے ہیں اگلی ویڈیو میں اسی چینل پر۔ تب تک کے لیے اللہ حافظ۔